میں آصف شاغل صاحب کوں عرض کریساں، اوندی خدمت دے وچ عرض ہے، او تشریف گھن آسن، اساکوں کلام۔ صحیح، صحیح۔ جے جتلا تھن تھی سوہݨے ڳن، ہݨ کرݨن سفر سنبھل تے۔ جے جتلا تھن تھی سوہݨے ڳن، ہݨ کرݨن سفر سنبھل تے۔ واہ۔ ہݨ ساحل دا سینہ داپݨا ہے، ہݨ رکھݨے پیر نی تھل تے۔ ہائے ہائے۔ ڳل انج نہ تھیوے ڳل کولوں، ایں رکھݨے ڳل ہݨ ڳل تے۔ آہا۔ ٻدھی پینگھ ہم چندر دی ٹالھی تے، ڄل جھوٹوں شاغل ڳل تے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جے جتلا تھن تھی سوہݨے ڳن، ہݨ کرݨن سفر سنبھل تے۔ سنبھل تے، کیا ہی بات۔ ہݨ ساحل دا سینہ داپݨا ہے، ہݨ رکھݨے پیر نی تھل تے۔ آہا۔ ڳل انج نہ تھیوے ڳل کولوں، ایں رکھݨے ڳل ہݨ ڳل تے۔ آہا۔ ٻدھی پینگھ ہم چندر دی ٹالھی تے، ڄل جھوٹوں شاغل رل تے۔ کیا ہی بات، کیا ہی بات۔ پیا کلہا جڳ تے وسدا ہم، ہݨ ڈھیر سہارے لڳدن۔ آہا۔ ݙتی قدم آ دل دی نگری وچ، میکوں عجب نظارے لڳدن۔ آہا۔ توں جیلھے میکوں نہ نظریں، آہا۔ چودھار اندھارے لڳدن۔ آہا۔ میکوں شاغل جیویں داپھ ودا، تیݙے پیر پیارے لڳدن۔ خوبصورت شاغل سئیں، واہ واہ واہ۔ ساݙا پندھ جو فکر دھیان دا ہے، کہیں دھیان تے ملسوں ویندے پیوں۔ آہا۔ ساݙا پندھ جو فکر دھیان دا ہے، کہیں دھیان تے ملسوں ویندے پیوں۔ آہا۔ نسے فیدیں توں چا فیض سڳے، نقصان تے ملسوں ویندے پیوں۔ آہا۔ ارمان توں دل ارمانی تھئے، ارمان تے ملسوں ویندے پیوں۔ آہا۔ نسے بھوئیں تے شاغل مل سڳیے، اسمان تے ملسوں ویندے پیوں۔ کیا بات ہے یار، واہ، واہ، بہت خوب ہے۔ واہ، واہ، واہ۔ اسمان تے ملسوں۔ غزل ہے کہ کیا بات۔ میں سوچیں دا سمندر ہاں، ایݙی میں ڳالھ کرݨی ہے۔ میں سوچیں دا سمندر ہاں، ایݙی میں ڳالھ کرݨی ہے۔ جیڑھا وسدے میݙے اندر، اوندی میں بھال کرݨی ہے۔ ابھرساں بھوئیں تے سجھ بݨ تے، ݙیکھیں اسمان ہک ݙینہہ توں۔ ابھرساں بھوئیں تے سجھ بݨ تے، ݙیکھیں اسمان ہک ݙینہہ توں۔ تیݙے سجھ وی ݙیکھیں ہک ݙینہہ، میکوں مجال کرݨی ہے۔ تیݙے سجھ وی ݙیکھیں ہک ݙینہہ، میکوں مجال کرݨی ہے۔ جتی محشر دا ݙینہہ سخت ہے، ساکوں اوندی فکر کائنی۔ جتی محشر دا ݙینہہ سخت ہے، ساکوں اوندی فکر کائنی۔ اتھاں کے پوند ساݙی خود ساݙے لڄپال کرݨی ہے۔ بے شک، بے شک۔ بے شک۔ جتی محشر دا ݙینہہ سخت ہے، ساکوں اوندی فکر کائنی۔ اتھاں کے پوند ساݙی خود ساݙے لڄپال کرݨی ہے۔ بے شک۔ گزردے پل جیویں پئے ہن، کیتا شکوہ تاں کوئی کائنی۔ آہا۔ گزردے پل جیویں پئے ہن، کیتا شکوہ تاں کوئی کائنی۔ بسر اپݨی حیاتی جو اوندے ہی نال کرݨی ہے۔ کیا بات ہے شاغل صاحب۔ جنت ویسن سبھے مسلم، ایں ڳالھ اچ شک نظردا نئیں۔ کیا بات۔ جنت ویسن سبھے مسلم، ایں ڳالھ اچ شک نظردا نئیں۔ آہا۔ جنت دی ابتدا پہلے سوہݨے بلال کرݨی ہے۔ میݙا بھائیوال شاغل ہے، ٻیا بھائیوال کیوں ڳولوں؟ آہا۔ میݙا بھائیوال شاغل ہے، ٻیا بھائیوال کیوں ڳولاں؟ لبھاں بھائیوال کتھ کیتے تے کیا بھائیوال کرݨی ہے۔ آہا۔ آہا۔ ٻی غزل دے چند شعر ہن کہ خیال اچ نہ شالا خلل آ ونڄے۔ آہا، کیا بات ہے شاعر۔ خیال اچ نہ شالا خلل آ ونڄے، لکھیندا تاں پیا ہاں غزل آ ونڄے۔ واہ، واہ۔ خوبصورت۔ خیال اچ نہ شالا خلل آ ونڄے، لکھیندا تاں پیا ہاں غزل آ ونڄے۔ اتھ کے غاصب نہ قابض ولا تھی ونڄے۔ آہا۔ اتھ کے غاصب نہ قابض ولا تھی ونڄے۔ آہا۔ ایں دنیا تے ایجھا عدل آ ونڄے۔ ول کوں کڈھݨ دا توں ول ڄاݨ پہلے۔ ول کوں کڈھݨ دا توں ول ڄاݨ پہلے۔ ول کوں کڈھیندیں نہ ول آ ونڄے۔ ہائے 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 ہائے، ٻہوں خوبصورت، کیا ہی بات ہے یار شاغل، ٻہوں خوبصورت، ٻہوں خوبصورت۔ ول کوں کڈھݨ دا توں ول ڄاݨ پہلے، ول کوں کڈھیندیں نہ ول آ ونڄے۔ کیا ہی بات۔ تیکوں غیرا پواون اوں مندری توں پہلے۔ تیکوں غیرا پواون اوں مندری توں پہلے، میں جیواں نہ میں تے اجل آ ونڄے۔ ہائے ہائے۔ تیکوں غیرا پواون اوں مندری توں پہلے، میں جیواں نہ میں تے اجل آ ونڄے۔ ݙیہدا تاں ہر روز شاغل ہے شیشہ۔ ݙیہدا تاں ہر روز شاغل ہے شیشہ۔ اڄ تاں شیشے اچ میݙی شکل آ۔ واہ واہ واہ۔ او ہک وار میں ݙو ولا ول آوے ہا۔ او ہک وار۔ او ہک وار میں ݙو ولا ول آوے ہا۔ پوری تھی ونڄے ہا دعا ول آوے ہا۔ او آوے تاں میݙے مکن درد سارے۔ او آوے تاں میݙے مکن درد سارے۔ دردیں دا داروں دوا ول آوے۔ واپس ولاوݨ دا مقصد ہا ایہو۔ واپس ولاوݨ دا مقصد ہا ایہو۔ فقط میں ݙو میݙا بھرا ول آوے۔ میں بندہ ہاں شاغل خدا تاں نمی۔ میں بندہ ہاں شاغل خدا تاں نمی۔ جو میݙے منہ دا میں ݙو الا ول آوے۔ جو میݙے منہ دا میں ݙو الا ول آوے۔